Êrişên ezmanî û avêtina rokêtan di navbera Îsraîlê û Filistîniyan de berdewam in. Antony Blinken di ragihandina raporta azadiyên ayînî de behsa binpêkerên mafên mirovan dike. Rûniştvanên Kerkûkê ji partî û aliyên siyasî dilgiran in. Ji Dengê Amerîka li Washingtona paytext roja Înê 14 Gulana 2021 ye. Hevkarê min Canî Dîlan û ez Salih Demîcer em bi xêrhatina we bînerên hêja dikin û bernameya Kurd Connection ji we re pêşkêş dikin. Temaşa şêrê xweşewîst î demetan xweş. Felestînîkan li rojê hênî lê lîwarî şarî Xeze de minal û kelûpelyan girt û helatin paş tobaranî çir û hêrişa esmanêkanî Îsraîlî ke bû hoy kuştinî xanawadeyek ke لە ناو ماڵەکەیاندا لە شەش کەس پێکهاتووە. ئیسرائیل دەڵێت دەست دەکات بە پاککردنی تونێلێک پاشیانی هێڕشێکی زەمینی. ئیسرائیل لەسەر سنوور سوپای کۆکردۆتەوە و 9000 سەربازی یەدەکی بانگ کردووە لە کاتێکدا شەڕەکە چڕتر دەبێت و میلیشیاکانی فەڵەستینی نزیکەی 1800 موشەکیان هاوشتۆتە ئیسرائیل و لەشکری ئیسرائیلی 600 هێڕشی ئاسمانی ئەنجام داوە. وەزارەتی تەندروستی غەزە دەڵێت ژمارەی کوژراوەکان گەیشتووەتە 119 کەس لە نیوانیان 31 منداڵ و 19 ژن و 830 بریندار بوونە و لە ئیسرائیلیش حەوت کەس کوژراون لە نیوانیان منداڵێک 6 ساڵە و هەروەها سەربازێک. وەزیرê Derve yê Amerîka Antony Blinken raporta salane ya Wezareta Derve li dor azadiya ayînan ya navnetewî ragihand û nîşan bi wê yekê da ku Îran, Myanmar, Rûsya, Nîjerya, Erebistana Siûdî û Çînê di nav welatên herî xirabên binpêkerên mafên mirovan de ne. Peyamnêra Dengê Amerîka Cindy Saine agahiyên bêhtir hene. Raporta Azadiya Ayînî ya Navnetewî ya îsal bal kişand ser çavdêriya sîstematîka Çînê û girtina berfireh ya misilmanên Uygur ku ji aliyê Wezîrê Derve Antony Blinken ve hate ragihandin. China broadly criminalizes religious expression. Çîn bi giştî derbirîna ayînî weke gunehkarî dibîne û berdewam e di gunehkariyên dijî mirovahiyê û cînûsayda dijî misilmanên Uygor û endamên ayîn û kêmaniyên din de. Îro ez Yo Hoy bi nav dikim, ku rêvebirê berê yê nivîsîngeha grûpa bi navê Grûpa Serkirdayetiya Navendî ya ji bo Nehiştin û Serederiya li gel ayînên herteqî li dûr rola wî di girtina zordar û bawermendên Falun Gong de. Yo Hoy û malbata wî niha dê nikaribin derbasî Amerîka bibin. Çîn îdiayên cînosaydê û gunehkariyên dijî mirovahiyê red dike û dibêje ew li Xinjiang rastî tundrewiyê dibe bi riya navendên perwerdeya pîşeyî. Lê berpirsê Wezareta Derve Daniel Nadel got Çînê navçe bi tevahî kiriye zîndaneke vekirî. Wêneyên satelaytê jî wêrankirina Çînê ya mizgeftan li Xinjiang belge dikin. Blinken herwiha bang li gunehkarên din jî kir di nav de jî Îran û Rûsyayê li dor armancgirtina kêmkateyên ayînî. In Nigeria. Li Nîcîrya dadgeh bi berdewamî xelkê bi kufrê tawanbar dikin û bi zîndankirina demdirêj û kuştinê ceza dikin. Hikûmetê jî di berpirsên komkujiya leşkerî ya dijî bi sedan misilmanên şîe ya sala 2015 dadgeh nekirine. Erebistana Siûdî jî dimîne take welatê cîhanê ku hîn kenêseyeke mesîhî lê tune ye. Her çende ku bêtirî milyonek mesîhî li wir dijîn. Blinken herwiha bang li Erebistana Siûdî kir ku girtiyên derbirînê azad bike wekû bloger Raîf Bedewî ku di sala 2014 de bi 10 sal zîndan û 1000 celde hate cezakirin ji bo îdiayên sivikayetiya Îslamê û handeriya dîbêteka ku Riyad wê red dike. رێکخراوەی مافەکانی مرۆڤی نەتەوە یەکگرتووەکان لە ڕۆژی چوارشەممە دوانزەی ئەم مانگە بەیاننامەیەکی بڵاوکردەوە کە تێدا ئاماژە بە بەرتەسکردنی ئازادی ڕادەربڕین لە هەرێمی کوردستان دەکات و دەڵێت لە هەڵکشاندایە. بۆ باسکردن لەسەر ئەم بابەتە ڕۆژەماوان مەهدی فەتاحی ڕاستەخۆ لە ڕێگای سکایپەوە لەگەڵماندایە. کاک مەهدی خۆش هاتنەوە بەرنامەی کورد کونەکشن، ئێوە چاوتان بە بەیانامەکەدا کەوتووە، مرۆڤ کە بەیانامەیەکی لەو جۆرەدا دەبینێت چ خوێندنەوەیەکی بۆ دەسەڵات بەگشتی و دەسەڵاتی دادوەری لەو هەرێمەدا هەیە؟ دیارە کاک جانی لە مێژە یەکێتی ئەوروپا وڵاتانی ڕۆژئاوا ڕێکخراوەکانی مافی مرۆڤ چاودێریکی چاودێریکی جدیان هەیە لەسەر هەرێمی کوردستان و دەسەڵاتی هەرێمی کوردستان بە تایبەت هەردوو پارتی سیاسی کە خۆیان بە حاکمی ئەو هەرێمە ئەزانن بەداخەوە هەتاوەکو ئێستا هەنگاوێکی ئەوتۆیان نەناوە یا یا بڵێن پاشەکشەیەکی ئەوتۆیان نەکردووە لە دژ بە سنوردارکردنی ئازادی و ڕۆژنامەوانان و مافی مرۆڤ بەداخەوە لەو هەرێمەدا هەتاوەکو ئێستا ئەو جۆرە پێشچوونە نییە کە ئێمە کورد و ڕۆژنامەوانان و چاودێرانی سیاسی چاودێریمان لەسەر دۆخەکە هەیە پێشکەوتنی بە خۆی بینیبێت. ئەم جۆرە ڕاپۆرتانە یا ئەم جۆرە بەیاننامانەی لەم چەند ڕۆژەی ڕابردوودا لە ڕۆژئاوڵاتانی ڕۆژئاوا یا ڕێکخراوەکانی نێودەوڵەتی بۆ مافەکانی مرۆڤ دەرچووە بە جدی تا ڕادەیەک وەک سەرەتایەک بۆ چاودێکردنی جدیی ئەو هەرێمە شتێکی باشە، بەڵام ئەوەمان لەبیر نەچێ بەداخەوە وڵاتانی ڕۆژئاوا هەتاوەکو ئێستا وە سیاسەتی دەرەوەیان سیاسەتێکی دوور لە ئینسانییە، سیاسەتێکە کە لە چوارچێوەی بەرژەوەندییە سیاسی و ئابوورییەکانی خۆیانە گرێدراوە. کاک مەهدی وەکو باس دەکرێت ساڵەهای لەو لەو هەرێمەدا پێشیلی بەردەوامە و ئازادیەکان بەرتەسک دەکرێنەوە تا چەند ئەم بەیانامە لە ژێر کارتێکردن و و هەروەها پەیوەندی بە فەرمانی دادگای ئەم دوایەدا هەیە دژ بەو پێنج ڕۆژەمەوانە و چالاکوانەکە؟ بێ گومان پەیوەندیەکی زۆر ڕاستەوخۆی هەیە دەسەڵاتی کوردی و سەرانی کورد لە هەرێمی کوردستان ئەویان لەبیر چووە لە وڵاتانی ڕۆژئاوا دەیان هزار کەس چالاکی هەیە بۆ نمونە وڵاتێکی وەکو ئەڵمانیا ئەگەر لە وڵاتانی ڕۆژئاوایی سەیر بکەی زۆرترین کوردی تیا کۆبۆتەوە یعنی ئەم کوردانەی کە لە ئێران بەشێکی زۆریان لە دەزگا ڕەسمی و فەرمیەکانی حکوومەت و حەتا مێدیاکان و ڕێکخراوەکانی مەدەنی بۆ مافەکانی مرۆڤ کار دەکەن. هەتاوەکو ئێستا دەسەڵاتی کوردی یا سەرانی کورد ئەمەیان لەبەرچاو نەگرتووە. بە جدی ئەمجارە توانرا تا ڕادەیەک زەختێک یا فشارێک لەسەر ڕێکخراوە نێودەوڵەتەکان و وڵاتانی زلهێزی وەکو ڕۆژئاوایی دابنرێت کە ئاوڕێک لەو لەو پێشێلکردنەوەی پێشێلکردنانەی مافی مرۆڤ دابنێن لەلایەن دەسەڵات و بەتایبەت لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە. جێگەی خۆشحاڵییە. بەڵام ئەمە ئەوە ناگەیەنێت کە دەسەڵاتی کوردی و حزبی حاکم لە لەو هەرێمەدا پاشەکشەیەکی جدی بکات. کاک مەهدی حکوومەتی هەرێم ئەڵێ دەڵێت ئەو نگەرانەیە مافەکانی مرۆڤ بە هەند وەردەگرێت و دادگا سەربەخۆیە و حکوومەت ناتوانێت و دەستیش ناخاتە پرۆسەکانی دادوەری و شانازی دەکات کەوا دەزگای ڕژەمەوانی زیندوو هەن ئیوە چی دەڵێن؟ بە جدی وا نییە، خۆ ئاشکرایە لە 30 ساڵی ڕابردوودا نەک دەزگای دادوەری، حەتا حکومەتیش سەربەخۆ نەبووە لە لایەن هەندێ ئەشخاس لە ناو حزبەوە ئاراستە کراوە. بەداخەوە هەموو ئەو شتانەی کە حکومەتی هەرێم کوردستان باسی ئەکات نەک سەربەخۆ نین، نەک لە ژێر چەتری و لە ژێر نەفرەتی حزبیدان، بگرە لە ژێر فشاری گروپێک یا ئەشخاسێکن لە ناو ئەو حزبانە. ئەم لێدوانانە یا ئەم وەڵامدانانەوەی هەرێمی حکوومەتی هەرێمی کوردستان و سیاسەکانی هەرێمی کوردستان هیچ جێگەی دڵخۆشی نییە و ئەبێ فشاری زیاتریان بخەنە سەر و ئەبێ گۆڕانکارییەکی یا وەرچەرخانێکی بنەڕەتی لە سیستەمی حوکمڕانی و دادوەری و حەتا کاری ڕۆژنامەوانی بکەن. کاک جانی ساڵەهایە لە 2007 ەوە یاسای ڕۆژنامەوانی لە هەرێمی کوردستان و پەرلەمانی کوردستان قسەی لەسەر کراوە هەتاوەکو ئێستا سەرۆکی هەرێم یاوەکو هەتاوەکو ئێستا دەسەڵاتی هەرێم لەو هەرێمی لە هەرێمی کوردستانە نەیخستۆتە بواری جێبەجێکردنەوە بۆ نمونە دەستور دەستوری هەرێمی کوردستان ئەویش زیاتر لە 14 ساڵە قسەی لەسەر ئەکرێ و لە 14 ساڵە تەواو بووە بەڵام هیچ کاتێک لە لە ئێستادا نەچوەتە بواری جێبەجێکردنەوە ئیمزای لەسەر نەکراوە. بە کورت و موختەسەری یاسا و ڕێسا لەو وڵاتە کە نییە ئەگەر هەیشبێت من ئومێدێکی وام نییە بتوانێ وەڵامدانەوەی ماف و داخوازیەکانی خەڵکی کورد بێ بەتایبەت ئازادی ڕادەربرین و ڕۆژنامەوانی. بەس کاکە مەهدی تا چەند نەبوونی دەستۆرێک هۆکارە لە بەردەوامی ئەو پێشیلیانە لە هەر لایەکەوە لە تاکەوە دەسەڵاتەوە و یاخود دەسەڵاتێکەوە؟ دەستور یاسا شتێکی زۆر زۆر باشە بەڵام بە بوونی دەستوری یاسا کۆتایی بە هەموو ئەو گێر و گرفتانە نایەت. کەم وڵات هەیە لە دنیادا خاوەنی دەستور و یاسا نەبێت، کەم وڵات هەیە لە دنیادا پەیڕەوی دەستور و یاسا بکات خۆی خۆی بۆ داڕشتووە. کێشەکەی ئێمە لە هەرێمی کوردستان و باشووری کوردستان. لایەک دەستوری و یاسایە، لایە سەرەکیەکەی ئەوەیە کە عەقڵێکی خێڵەکی و ئەشخاسێکە لەناو لەناو دەسەڵاتان ئەتوان بۆ خۆیان حکومەت و دادگا و هەموو ئەو شتانە ئاراستەکەن کە لە بەرژەوەندی خۆیان و کەسانی دەوروبەری خۆیان. کێشەکە لەیرادا نەبوونی سیستەمێکی حوکمڕانیە، نەبوونی دادوەرە دادگایەکی سەربەخۆیە، نەبوونی پەروەردەیەکە کە بتوانێت کۆمەڵگایەک دروست کات کە ئەم شتانەی کە دەسەڵاتی کوردی لە 30 ساڵی ڕابردوودا کردوێتی قبوڵی نەکات. کاک مەهدی زۆر کەسان باس لەوە دەکەن کە هەرێمی کوردستان وەکو ئیران و تورکیای لێ هاتووە هەر ڕەخنەیەک وەکو کەیسێکی ئاسایشی لێ دەڕوانن ئەگەر لە وڵاتە لەو هەرێمەدا ئازادی هەیە بۆ ئەو ڕەخنانە بەو چاوە سەیر دەکەن؟ هۆی کێشەکە ئەوەیە لەوەیش لەوەیش مەترسیدارترە کاک جانی کەسانێکی زۆر هەن لە ئەوروپا ناتوان سەردانی کوردستان بکەنەوە لە کاتێکا بە زەڕەیەک زەرەریان نەگەیاندوە بە ئاسایشی گشتی بە مافی مرۆڤ حەتا هیچ شخصێک لە هەرێمی کوردستانە بە جدی ئەوەی کە ئێستا لە دەنگی منە کاک جانی؟ بەڵێ. بە هەرێم بەداخەوە ئەوەی لە هەرێمی کوردستانە ئێستا ئەگونجێت جێگەی ئاخ و جێگەی جێگەی داخە بەڕاستی جا بۆیە ئەوەی کە لە کوردستانایە کە تۆ بەراوردت کرد لەگەڵ ئێران و لەگەڵ تورکیا بگرە خراپتر ئێمە وەکو کوردی چاوەڕوانیەکمان نیە لە دەوڵەتەکانی لە دەوڵە داگیرکەرەکانی کوردستان مافەکانمان بپارێزن بەڵام سی ساڵە خەڵک خەون بەوە بینێت نەک دەوڵەتی کوردی دروست بێت، خەون بەوە بینێت دەسەڵاتێکی کوردی خۆماڵی ڕێزی بگرێت و ئازادیەکانی بۆ دابین بکات و لە بەرامبەر ڕەئ و بۆچوون و هەنگاوەکانیان نەبێت بە بەربەست. ئەوەی کە لە ئێستادا بووە بە بەربەست بۆ مافی خەڵک، ئازادیەکانی خەڵک و مێدیا، ئەوە دەسەڵاتە بەداخەوە کە دروشمێکی زەق و بریقەداری بەرز کردووەتەوە کە هیچ وەختێک هەنگاوی بۆ نابێت، هەنگاوی جدی بۆ نانێت بۆ ئەوەی جێبەجێ بکرێت. هەندی لەم ڕۆژەمەوانانە بە ناوزڕاندن تاوانبار کراون، لە کاتێکدا دەوترێ خودی پارتەکانی دەسەڵاتدار و یاخود دەسەڵات هەوڵەدات ئەو ڕۆژەمەوانە ناوزڕاندن بکات. چۆن دەڕواننە ئەم بابەتە؟ ئەزانی چۆنە کاک جانی لە ئەگەر سەیری باشووری هەرێمی کوردستان و مێژووی ئەم دوو حزبە بکەیت بە تایبەت پارتی دیموکراتی کوردستان، هەروا هەنگاویان ناوە، بۆ نموونە سەردەشت عوسمان یەکێ لە سومبولە جوانەکانی هەرێمی کوردستانە کە شەهید دەکرێت لەسەر بەراوردێک کە کردویەتی پێشوەخت لەگەڵ دەسەڵاتدارێکی هەرێمی کوردستان ئەگەر نزیک بێ لێی و ژیانی چەنێک گۆڕانکاری بەسەرا دێت لەگەڵ هاوڵاتیەکی ئاسایی ئەکوژێت دوای ئەکرێ بە تیرۆرست. شت هەڵواسین و شت دروستکردن بۆ ڕۆژنامەوان ڕەخنەگران بووە بە پیشە و بە بۆ کلتوری ئەو دەسەڵاتە بن بۆ نموونە و پێنج ڕۆژنامەوانە چاالکەوانانەی پێش ئەوەش بگیرێن ئێمە مانان ناسیومانن بۆ خەڵکی کوردستان دیار بوون ئەمانە کێن و لە لە پێناو چیشا هەنگاوە نێن و دەنووسن. بەداخەوە زۆر سروشتیە من بۆ خۆم کاک جانی بە شۆکی نازانم دەسەڵاتی هەرێمی کوردستان و پارتی دیموکراتی کوردستان لەو جۆرە تۆمەتانە دروست کا بۆ چالاکاوانان ڕۆژنامەوانی ڕۆژنامەوانانی کورد لە باشوور. ڕۆژنامەوان مەهدی فەتاحی زۆر زۆر سپاس. سپاس بۆ ئێوە ماندوو. Peyvdarê Koalîsyona Navnetewî ya Dijî DAIŞ'ê Kolonêl Wayne Marotto ji beşê Extremism Watch Desk ya Dengê Amerîka re got ku koalîsyon dê berdewam be di pêşkêşkirina alîkariyê ji bo hêzên ewlekariya Iraqê û hêzên Sûriya Demokrat heta ku milîtanên Dewleta Îslamî bi temamî li Iraq û Sûriyê têk biçin. Hevkarê me Dexîlê Şemo agahiyên bêhtir hene. Peyvdarê Hêzên Hevbendiya Dijî Komela Dewleta Îslamî DAIŞ dibêje, Hevbendiya Nêvneteweyî dê alîkariyê ji bo hêzên Iraqê û hêzên Sûriya Demokrat bidomîne heta ku bi êkcarî DAIŞ tê jinavbirin di Iraqê û di Sûriya de. Wî ev daxuyanî da Dengê Amerîka çend rojan piştî ku milîtanên DAIŞ êrîş kiriye ser hêzên Iraqê û pêşmergeyan li parêzgeha Kerkûkê. Hêzên hevpeymanan dê berdewam û bi fişareke zêde dê rû bi rûyî wan bibe heta ku tevahiya pêkhateyên wê ji nav bibe. Têgihiştineke şaş heye sebaret zêdebûna êrişên wan. Êrişên wan îsal kêmtir in ji par. Kolonel Wayne Marato got DAIŞ rêxistiyeke ku niha bi tenê di nav hinek tonêlan de û li hinek deverên biyabanên Iraqê û Sûriya de mane, lê rastî ew e ew zû bi zû xwe nade dest. The future is not bloodless in Iraq and Syria. Paşeroj li Iraqê û Sûriyê bê xwînriştin nabe. Şerê li dijî paşmayên DAIŞ'ê dê bidomîne. Lê hêzên ewlehiya Iraqê û hêzên Sûriya Demokrat û Pêşmerge dê bersînga DAIŞ'ê bigirin û hêzên hevpeymanan dê piştevaniyê li wan bikin heta ku ew bi xwe DAIŞ'ê ji nav dibin. Heta destpêka 2021ê bi tenê 2500 serbazên hevpeymanan di Iraqê de mane û di Sûriya de ku jimara wan kêmtir e lê dîsan heman rengê alîkariyan didin hêzên Sûriya Demokrat. So we give them intelligence, surveillance, reconnaissance, Em zanyarî û agahiyan didin wan, alîkariyên çavdêrîkirin û lojîstîkê didin wan û dema pêwîstî bi hêza firokeyan be. Ew ne alîkariyeke îkcar mezin e, lê aştî û aramî li bakurê rojhilatê Sûriyê heye. Ez bawer dikim hêvî heye ku hê jî baştir bibe. Rojane me erkên zêrevaniya ewlehiyê hene û em nîşanî xelkê wê herêmê didin ku hevalbendî li wê derê heye û piştevaniya Hêzên Sûriya Demokrat dike. Ew hêz êrîşî DAIŞ'ê dikin. Çi deverên Sûriya di jêr kontrola DAIŞ de nemayne lê dîsan car caran ew dibin armanca êrîşên hevpeymanan û hêzên Sûriyaya Demokrat. And what the coalition is doing along with the SDF Karê ku hevpeymanî û hêzên Sûriya Demokrat dikin ew e delîveyê bide aramî û ewlehiya herêmê biparêze. Heta ku rêkxistin û alîkariyên civaka navnetewî werin û alîkariya wan bikin. Ez destxweşiyê li hêzên Sûriya Demokrat dikim ji ber ku li meha Nîsanê operasyoneke serkeftî li Kampa Holê encam da. Ji bo ragirtina aştî û aramiyê ji xelkê re û rêkxistiyan re hevdemê ku çalakiyên DAIŞ'ê rawestînin. Bakur û Bakurê Rojhilata Sûriyê bûye meydana şer û bingehê çalakiyên çendîn hêzên xwecihî yên welatên herêmê û yên nêvneteweyî jî. Lê gelek wesa dibînin ku hebûna hêzên Rûsî ji Amerîka û hêzên hevpeymanan re aloziyek mezin e. Peyvdarê hêzên hevbendiya dijî DAIŞ dibêje, wan têgihiştin bi hêzên Rûsî re heye ji bo alozî dernekevin. The coalition maintains direct communication with the Russian military to facilitate. Hevpeymaniyê peywendiya raste rast bi leşkerê Rûsya re heye ji bo rêgirtinê li her rîprîbûneke esmanî yan li ser erdê. Rûsya û hêzên hevpeymanan xwediyê têgihiştineke bi rêzgirtin in. Lewma têkiliyên me saxlem dimînin. Bêguman çawaniya serederiyê di gel milîtanên girtiyên DAIŞ û bi malbat û zarokên wan re erkê herî bi zehmet e ji desthilatên herêmê re. Gehiştiye radeyekî bi baweriya şirovekar û taybetmendên komelên radîkal, kampê Holê bûye bombeka çandî kî dikare xetera wê nehêle pisyara herî aloz e. It goes back to the international community helping with those detention facilities. Li ser alîkariya civaka navnetewî dimîne alîkariyê bikin di serederiya bi girtiyên şer û çekdarên DAIŞ'ê re heta ku nikarin derkevin û cardî vegerin meydana şer. Ew zarokên di kempê de ku mejiyê wan bi îdeolojiya jehrkirî dagirtine nevegerînin qada şer. Peyvdarê hêzên hevbendiya dijî DAIŞ'ê li Iraq û li Sûriya gote Sîrwan Qeçoyê Dengê Amerîka, Ji ber vêna em alîkariya civaka nêvneteweyî û rêxistiyên mirovanî dixwazin. لە کاتێکدا پارت و لایەنە سیاسەکانی کەرکوک خۆیان بۆ هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق ئامادە دەکەن، بەڵام دانیشتوانی ئەو شارە توڕەن و نیگەرانن، ئاماژە بەوە دەکەن پارتەکان جگە لە زیان و دروستکردنی ناکۆکی کۆمەڵایەتی هیچ سوودێکیان بۆ شارەکە نەبووە. شاری کەرکوکە، ئەو شارەی زۆرترین کێشمەکێش و ململانێی تێدایە، چی لە نێوان پێکهاتەکان، چی لە نێوان حزب و لایەنەکانی هەر پێکهاتەیەک. بەڵام ئەم ململانێنە جگە لە خراپترکردنی دۆخی شارەکە، هیچ سوودێکیان بۆ دانیشتووانەکەی نەبووە، بۆیە زۆربەیان لە دۆخەکە ناڕازین. کێ دەنگی بۆ دا؟ هەموو ساڵێ عەینەن بەس دەرەچێ دەنگیان بۆ دەی تر نایان بینیتەوە وات بۆ کەین واتەکەین هیچ لیان نابینی. لا واللە اني ما انتخب ولا واحد. وەڵا من دەنگ بە کەس نادەم وەڵا حکومەت باش نیە هیچیان بۆ نەکردووین نە موچە هەیە نە خزمەتگوزاریش هەیە. بەڕاستی هیچ خزمەتێکی خەڵکیان نەکردووە خەڵک هیچ متمانەیەکی پێیان نەماوە لەم شارەیە. بە هەموو حزبەکانەوە. هەڵبژاردنی ئەنجوومەنی نوێنەرانی عێراق نزیکە. لایەنەکان ململانێ لەسەر دوانزە کورسی دەکەن و هەر لایەنە و بۆ بردنەوە پێویستی بە دەنگی خەڵکە. بەڵام خەڵکی کەرکوک هێندە توڕەن ئومێدیان لەدەست داوە. نا ئەشتەنۆبیلا حیزب حیزبی چی حیزب هەر نیە کام حیزب ئەو حیزبەی دیە بەس نەوتەکەیە بە ئەملاکەکەیە بە و خەڵکە قوڕبەسەرەکەیشی زبڵ خەریکە ئەیخوا. ماكو ثقلان ما سوونا شي للبلد. هیچیان بۆ وڵات نەکردووە هیچیان بۆ وڵات نەکردووە ئەرێ وەڵا. لە ڕابردوودا ململانێی نێوان لایەنە سیاسیەکان و پێکهاتەکان بۆ ئاستی شەقامیش دابەزیبوو، بەڵام لە ئێستادا دۆخەکە خەریکە دەگۆڕێت و دانیشتوانی کەرکوک خواستی دوورکەوتنەوە لە ململانێکان و پێکەوە ژیانیان هەیە. وەڵا برا لێمان کەن عەیبمان نیە ئێستا بۆ دە این چی بی یانی ئێستا با ئەوە جارەکەی کە هەڵبژاردن هات کورد لێرە شەش کورسیە بکوا چی کرد چی کرد بۆ کورد بلێ ئەوەی کرد چی کرد یانی ئەوە شەش کورسیە ناوە بە تەنیا بلێ عەرەبە هاوردەکان بلێن ئەگەر بێتە جەماعەت مەسەن پارێزگای کەرکوکەوە دوو کورسیانێ ناوە سێ کورسی هەمووی شێکەکەن لێرە کورد شەش کورسیە خۆ هیچی نەکردە چیان کردە بۆ کورد. کرکوک تحمل کل اطیاف. کەرکوک هەموو پێکهاتەیەکی تێدایە، سوننە، شیعە، یەزیدی، مەسیحی، هەمووی تێدایە، هەموومان ان شاء اللە براین و جیاوازیمان نییە، بەڵام بە نیسبەتی هەڵبژاردن دەمانەوێت دەنگ بدەین و ئیشمان بۆ بکرێت، پێویستە خزمەتگوزاری بکرێت و پارە بدرێتە هەژار، دەمانەوێت دەنگ بدەین، تەنها بۆ ئەوە نا پارە بخەنە گیرفانیان، هەژاریش حاڵی وێران بێت. هەرچەندە بەشێکی زۆر لەو هاوڵاتیانەی دەنگی ئەمەریکا قسەی لەگەڵ کردن توڕە و نائومێد بوون، بەڵام هەندێکی تریشیان هێشتا ئومێدیان مابوو. وەڵا دەڵێین ئیشاڵا، بەڵکو ئیشاڵا لە ڕابردوو باشتر بن و بەرەو باشتر بڕۆن. برا گیان الحمدللە راتب وەرەگرین الحمدللە مەواد وەرەگرین یارەبی خوا لە قەزاو بەلا ئەم ئومەت محمد خوا لای بدە. ئەوە خۆی زەمریان ئیشەکان ئیش ناکەن ئەوە زەمری بێ ئیشەکە زەمری نەبێ ئیش ناکە. توڕەیی کەرکوکیەکان لەوەوە سەرچاوەی گرتووە، هەموو جارێک لە کاتی هەڵبژاردندا لایەنەکان بەڵێنی زۆریان پێدەدەن، بەڵام هەڵبژاردن تەواو بوو خواستەکانیان پشتگوێ دەخرێت. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، کەرکوک. Piştî salekê ji xwendina onlayn hin dibistanên Amerîka deriyên xwe ji xwendekaran re vedikin lê tevî vekirinan jî xwendekar rastî rewşeke nû tên ku divê li dirêjiya dema mayîna li dibistanê maskan bi kar bînin. Hevkarê me Yehya Berzencî li wîlayeta Virginia serdana dibistaneke seretayî ya bajarê Harrisonburg kir û ev raport amade kir. گەڕانەوە بۆ قوتابخانە دوای ساڵێک خوێندنی ئۆنلاین، سەرەڕای ئەوەی پەتای کۆڤید 19 هەر ماوە، ئەم قوتابخانەیەش ڕێنمایەکانی خۆپارێزی باش پەیڕەو دەکەن، منداڵەکانیش هەموو ڕۆژێک شتێکی دووبارە دەکەنەوە. بەر لە پەتای کۆرۆنا قوتابخانەکان پڕ بوون لە دەنگە دەنگ و جوڵە جۆڵ قوتابیەکان نزیک بوون لە یەک و زۆر بەریەککەوتنیان هەبوو، ئیستا هەموو ماسکیان پێوێ و کەمتر بەریەک دەکەون، ڕێنومایەکان باش جێبەجێ دەکەن، ئەوەش سرووشتی منداڵە کە ڕادێت لەگەڵ دۆخەکەیا. وەک قوتابخانەی سمیسڵەند 540 خوێندکارمان هەیە لە باخچەی ساوایانەوە تاوەکو پۆلی پێنجەم، لە ئیستادا ڕێگەی خۆپارێزیمان گرتووەتە بەر، هەر کەس بێتە قوتابخانەوە دەبێت پلەی گەرمای تۆمار بکرێ، دەبێت ماسک بەکاربێنێ و دەستی بە پاککەرەوەکان پاک بکاتەوە. جگە لە پاراستنی مەودای نێوانیان، تەنها لە کاتی پشوودانا کە بۆ دە چرکە ماسکەکەیان دەردەهێنن و هەروەها لە کاتی نانخواردن کە لە دەرەوەی قوتابخانەن ماسکەکەیان نابەستن. لە سەردەمی کرۆنا ڤایرۆس، ئەم پۆلە ڕەنگاوڕەنگ و پڕ لە چالاکی و جووڵە و بزە و پێکەوە کارکردنە، هەمووی لە چوارچێوەی لاپتۆپێکدا بوو. با منداڵەکان خۆیان لەو جیاوازییە بدوێن. کاتێک لە ئۆنڵاین بووم ئەگەر یارمەتیم بویستایە زۆر قورس بوو، بەڵام ئێستا لە قوتابخانەم هەر یارمەتییەکم بوێت ئاسان بەدەست دێت. جیاوازییەکە ئەوە بوو لەبەردەم شاشەیەکدا لێکتێگەیشتن زۆر قورس بوو، بابەتێکیان پێ پیشان دەدایت لە کەسێکەوە نەبوو وەک مامۆستا، جاری وابوو کۆمپیوتەرەکە دەکوژایەوە یان کە پرسیارێکت بکردایە باش گوێیان لێ نەدەبوو. سڵاو، من لێنیانم، هاتوومەتەوە بۆ قوتابخانە و حەزم لە قوتابخانەیە، لە کاتی ئۆنڵاین جار جارە خەوم لێ دەکەوتەوە، دایکم بە ئاگای دەهێنامەوە. زۆر جیاوازە کە هاتوویتەوە بۆ قوتابخانە لە چاو خوێندنی ئۆنڵاین کە زۆر کێشەی هەبوو، بە تایبەتی کە لە قوتابخانە بیت فێربوون ئاسانتر بوو کە لە قوتابخانەیت گرفتت هەبێ مامۆستا کۆمەکت پێ دەکات. لە سەروەختی خوێندنی ئۆنڵاین هەر منداڵەکان گرفتیان نەبوو، مامۆستاکانیش بێ گرفت نەبوون. یەکەم ساڵمە کە وانە بەم پۆلە دەڵێمەوە، لە شاشەی لەپتۆپەکەمەوە دەمبینین، زۆربەیانم پێشتر نەدیبوو. نەمدەزانی کەسایەتیان چۆنە تاوەکو هاتنەوە بۆ قوتابخانە. جاری وا هەبوو پشیلەیەکت دەدی لە کۆمپیوترەکەیەوە یان خۆشکێکی دیکەشی دەهاتە ناو پۆلەکەوە. ئیستا جیاوازە، دەیانبینم و پێکەوە کار و چالاکیەکانمان دەکەین. وەک پرسیارکردن لەو کەسە، پرسیاری سادە وەک هەواڵپرسین. ئەگەر لە پۆلدا بیت هەر بە وەڵامدانەوە دەزانیت کە چۆنە، بەڵام لە شاشەکەوە تەنها گوێت لە دەنگی دەبوو بەبێ هیچ وردەکارییەکی زیاتر. دەبوو هەوڵبدەیت پرسیاری هەمەڕەنگ بکەیت تاوەکو دەگەیشتی بە وەڵامەکەت. لە کاتی ئۆنلایندا خوێندکارەکان نەیاندەتوانی چیرۆکەکانیان بە باشی بگەیەنن، بە تایبەتی کە لە پشووی هەفتەدا چیان کردووە. بەڕێوبەری قوتابخانەکە دڵخۆشە قوتابخانەکەیان کراوەتەوە، وەلێ ئەرکێکی گەورەشی کەوتۆتە ئەستۆ. یەکێک لەو شتانەی کە وام لێدەکات هەموو ڕۆژێک کە لە خەو ڕادەبم هەوڵبدەم ژیانی ئەوانەی چواردەورم باشتر بکەم، کارمەندەکانم و خوێندکارەکان و هەر کەس کە دێنە ناو قوتابخانەکەمانەوە پارێزراو بن و هەست بە خۆشی بکەن. ڕیسکی کردنەوەی قوتابخانەکەمان لە ئەستۆ گرتووە. بە درێژەدان بە کاری مەیدانی چارەسەری هەر گرفتێک کە دێتە پێشمان و کارکردن پێکەوە و دروستکردنی گۆڕانکاری. چیرۆکی خوێندنی ئۆنلاین بەزم و ڕەزمی زۆر بووە، ئەم مامۆستایە پشیلەکەی هەرای ناوەتەوە. تووشی دۆخێک بوومەوە کاتێک مشکێک هاتە ژوورەکەمەوە، منیش لە ئۆنلایندا بووم، پشیلەکەم کەوتە جوڵە بۆ گرتنی مشکەکە، منیش لە ترسا چووبوومە سەر کورسیەکە و دەمقیژان. بۆ چەند هەفتەیەک بووبوومە باسی منداڵەکان و شۆخیان پێدەکردم، دەیانگوت مامۆستا مشکەکە لە شوێنێکی ماڵەکەدایە. لای خوێندکارەکانیش بەزمەکان زۆرترن، بەتایبەتی خەوبردنەوە. هەزەلی تری شتی خوێندنی ئۆنلاین دەنگی مامۆستاکە کۆمێدی بوو کە قسەی دەکرد کۆمپیوتەرەکە دەنگەکەی دەگۆڕی لە پڕ زریقەیەک دەهات هەموو دەمانوت ئەوە چی بوو دەبوو بە پێکەنین. سەرەڕای ئەوەی لە ئەمریکا بە ملیۆنان خەڵک ڤاکسینیان لەخۆداوە، بەڵام خۆپارێزی لە هەموو شوێنێکی ئەمریکا ئامادەیی هەیە. یەحیا بەرزنجی دەنگی ئەمریکا، شاری هارسنبرگ، ویلایەتی ڤێرجینیا. Belê bînerên hêja li vir Kurd Connection'a îro bi dawî tê. Bi hêvîne ku tiştê me pêşkêşkirî bi dilê we bû. Em hûn dikarin dirêjiya bernameyê û madeyên wê li ser malpera Dengê Amerîka û platformên medya civakî ya Dengê Amerîka bişopînin. Ta bernameyeke din, silavên hevkarê min Canî Dîlan û min Salih Demîcer ji bo we her şad û bextewer bin.